Helwesa hindîke zikre adabet xwe heyî. Ku ya sünnet û asıl ew e însan wextê zikrî diketin, însan dengê xwe bilind neketin. İnsan iz'aca dewr û berê xwe neketin, çi zikrê piştî nivêja bîtin, çi her zikrekî dibîtin asıl da vê tu vî zikrê he dengekê nizm bikey. İlla zikrek nebîtin ku delîl serhat bin ku pêxemberî warid bibîtin ku bi dengê bilind yê kirî. Bu nimûne tekbîratê roja eydê ku ev ev dengê bilind têne kirin, an dua qunûtê ku bi dengê bilind tête kirin, ev ê te ku Qur'an xwendine nivêje de bi dengê bilind ya hey, ev ê te xwastin û delîlê ser hey. Ema zikrê dî am vêt însan hêdî vî zikrê hebketin. Rabbil Alemin bêjîtin wezkur rabbeke fî nefsike tedarruan. Tu nefsa xwe da dilê xwe hêdîka zikrê Rabbil Aleminî bike û xwe bişkêne bo Rabbil Aleminî wextê zikrê dikey. وخيفة ودون الجهر من القول. وهل وصل ذكري تشيب كي كو ندنگي تا وصل نزم بيتن كز گولي نبيتن و نوصايب دنگي بلنجي بيتن كو دورو بري تپي ازعاج بن. دنگي بسيط كو بس تا گول خوها بيتن في رنگي رب العالمين بيشتن ذكري من بكن. بله گلی بسلمانا هل وصل انسان بسلمان بيتن وان اذكار بكتن وان ذكر بكتن ابد كوش صحيح ابد كوش پیغمبری واز بي صلى الله عليه وسلم. نه ذكريش دف خوب كتن چونكي هل موقفك وهل وقتك ذكر خوي هي. هل تشتكي تبكي هل عملك تبكي ذكر خوي هي. كو پیغمبری صلى الله عليه وسلم ينشامداي كده چواش تنگاویا خلاص بي ذكر خوي هي. كده چوا دعا بو برای خوی بسلمان کی رب العالمین نشامده همی تشتک. بیت انسان بسلمان دیف سنت پیغمبری صلی الله علیه و سلم وی ذکر هبکتن. و باشترین کتاب جی کو اف ذکر تایید صحیح تدهات یکم کردن کتاب حسن المسلمه. کو کتاب کا بچی که ویت نو مالد مهمی بسلمان ده بیتن. ام خوفیل کین و عیال خود سر پرورده کین دوان ذکر تجبر کن و دا مالکا دلخوش به آوکین وان ذکر.